پاپ نگر، پاپ نگر. رابيل، رابيل، رابيل هي ڇا؟ تون هٿيار کنيو آهي، ڪاڏي ٿي وڃين؟ امان، اڄ مون کي نه روڪجانء. مان پنهنجي بابا کي پاڻ ڇڏائڻ ٿي وڃان. نه رابيل نه، مان توکي وڃڻ ڪونه ڏيندس. مون کي ڏي هٿيار. امان، ان بالاچ خان کي اڄ مان ماريندس. هن هٿيار سان مون کي رڳو وڃڻ ڏي. منهنجو بابا هن ظالم جي قيد ۾ تڙپندو هوندو. چري ٿي آهين ڇا؟ بالاچ خان توکي به ماري ڇڏيندو. آئون ته هتي روئي روئي چري ٿي ويندس. مون کي ڏي، مون کي ڏي، آئون چوين ٿي هٿيار مون کي ڏي. تون ڏي ته سهي، ڏاڍي ٿي آهين. او امان، تون سمجهين ڇو نه ٿي؟ منهنجي بابا کان بنا ڪونه ٿي سري. منهنجو بابا مصيبت ۾ آهي. هيڏي هٿيار ته مان وڃي بابا کي پاڻ آزاد ڪرايان. الله سائين مون کي ماري. منهنجي ڪري اها مصيبت ٿي آ نه. نه روز جي مرڻ کان منهنجي هڪ ڀيري ۾ ئي جان ڇٽي پوي. ملهار ۽ سارنگ مٺل کي آزاد ڪرائيندا. تون ڇو ٿي پريشان ٿين؟ ڪڏهن امان؟ ٻڌاء نه ڪڏهن بابا آزاد ٿيندو؟ جڏهن مان نه هوندس يا وري اهو ظالم بالاج منهنجي بابا کي ماري ڇڏيندو ۽ منهنجي بابا جو لاش منهنجي سامهون اچي رکندا. نه امان نه. منهنجو بابا امان مون کي ڏاڍو ساريندو هوندو. رو نه منهنجي مٺڙي امان تون رو نه. تون روئيندي ته منهنجو ڇا ٿيندو؟ تون ته همت واري آهين نه. ها هليا هليا هتي اچي ويهه هليا. گلاب، تنهنجي ڪري، تنهنجي ڪري ناڪام ٿي وياسين. شيردل، بالاچ خان جي قيد جي هر حصي کان مان واقف آهيان. پر بالاچ خان جا ايترا پهريدار هوندا، مون سوچيو به نه هو. اندر جيڪو به هجي ها نه، ان کي ڦٿڪائي وجهان ها. پر تو پنهنجو پاڻ کي زخمي ڪرائي ڇڏيو، نه ته چاچي مٺل کي آزاد ڪرائي وڃان ها. هاڻي توکي مان پاڻ سان گڏ وٺي ڪونه هلندس. مان اڪيلو وڃي چاچي مٺل کي آزاد ڪرائي ايندس. ته پوء تون مون کي پنهنجي هٿن سان ماريون وڃجان، باقي توکان پري هجان، اها حياتي ڪهڙي ڪم جي شيردل؟ گلاب، شيردل پنهنجي جنگ ۾ توکي قربان ڪرڻ نه ٿو چاهي. مون توسان جيئڻ مرڻ جو وچن ڪيو آهي شيردل. مون کي پاڻ کان پري نه ڪجان. پنهنجا يار مارائي موٽياسين جبل خان. هاڻي بالاج خان ڏي اسان جا ٽي خون ٿيا. گلشير، بالاج خونن جو حساب ڪونه ڀري سگهندو. هاڻي به اسان بالاچ کي ماري پوء موٽون ها. پر افسوس يار جبل خان ڍڳي ٿي پيو. سانوڻ خان پنهنجو پاڻ تي ڪاوڙ ٿي اچي. اڄ اسان ناڪام ٿي موٽيا آهيون. بالاچ تي ته مون سڀ سڌا فائر ڪيا پر ان جا بخت جو هو زخمي ٿيو. اڦٽ ڪونه مئو سانوڻ. مرندو جبل خان، هاڻي بالاچ خان اڦٽ مرندو. اسان ان جي حياتي جا ڏينهن ڳڻي ڇڏيا آهن. ها جبل خان، بالاچ جو موت اسان تي قرض آهي. توهان ٻه چار ڏينهن خيال ڪجو جبل. پوليس جو وڏو زور آهي. باقي بالاچ جو موت ضروري آهي جبل. ٻيو ته هاڻي منٺار کي به هٿ ڪرڻو آهي. سڪندر خان، انهيء منٺار جو ڏس ڪونه ٿو پوي. باقي انهيء بالاچ ظالم کي مارڻ هن جبل جي فرض ۾ شامل آهي، فرض ۾. پنهنجي يارن جو پلاند ضرور ڪنداسين جبل خان. نينگر به ننڍي ۽ جماڻا به گهڻا. سڪندر خان، منٺار جو ملڻ هاڻي مشڪل آهي. منٺار پنهنجي جوء تر ۾ آهي. پوء به توهان کي هٿ نٿو چڙهي. سانوڻ جيڪڏهن منٺار اسان جي هٿ اچي ويو نه ته بالاچ خان کي نئين نچڻيء وارو ناچ نچائيندس. ڪوشش ته اها ئي آهي سڪندر خان ته اهو منٺار اسان کي ملي وڃي. اوهان صرف پوليس کي پليو، باقي سڀ ڪم ٿي ويندا. ائين ئي ٿيندو جبل، ائين ئي ٿيندو. اڄ توکي هڪڙو گانو ٻڌايان. الله الله ٻڌاء. اي هوا آئون ڇو نه کلان مون کي پيار مليو منهنجو ولو مليو. جڏهن زال مڙس آهون وري عشق به آهي ته پوء شرم ڇا جو. الله اڄ تون پهريون دفعو کلين ٿي مون کي ڏاڍي وڻي ٿي. هونء هميشه تنهنجو ٻوٿ ائين پاروٿي واڱڻ وانگر هوندو هيو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. روشن بالاچ خان جي ڪمدار کي سڄڻ سمجهي ان سان ڪچهريون ڪيون ۽ ان کي هتان وڃڻ ڏنو. پوء سارنگ ڇو ان روشن کان بالاچ خان جون مهربانيون وسري ويون آهن. روشن پاڻ مٿي ڦريو آهي ملهار. پر ڪمدار ان جا ڪن ڀريا ته شيردل توهان جو خون کائي ويندو. ان جي ئي ڪري روشن شيردل کي پنهنجو دشمن مڃي ويهي رهيو آهي. شيردل خون ڪيو آهي يا نه، اهو معاملو بعد جو آهي. پر ڪمدار پنهنجي زباني چئي ويو آهي ته ماسڙ بالاچ خان وٽ قيد آ. اها ڳالهه به هن روشن کان وسري وئي. تون روشن جي چوڻ تي شيردل سان ڪاوڙيو ويٺو آهين نه؟ هاڻي ته توکي خبر پئي نه ته روشن اٺ آهي اٺ. ابا توهان انهن جي ڇو ٿا پچار ڪيو؟ وڃي پنهنجا ٻڏا گهڙا پاڻ تارين. اسان جو ڇا وڃي؟ توهان مٺل کي آزاد ڪرايو. ادا ملهار، امان صحيح پئي چوي. ماساڙ آزاد ٿي اچي ته پوء هي ڳوٺ ڇڏي هلبو. ته پوء روشن ڄاڻي ته بلاج ڄاڻي. ماسڙ کي ڇڏائبو. ابي جي قبر ڇڏي ڪونه وينداسين. باقي هن ڳوٺ ۾ رهي، هن ڳوٺ ۾ رهي بالاچ خان کي برباد ڪرڻو آ. برباد! بالاچ مرندو ته نورل جي قبر کي سڪون ايندو. ظالم منهنجي نورل کي نڌڻڪو سمجهي ماري ڇڏيو. چاچي، چاچي جي خون جو حساب هڪ ڏينهن ضرور ٿيندو. بس رڳو ان ڏينهن جو انتظار آهي ته ڪاڪو مٺل آزاد ٿي پوي. پوء ان بالاچ جي بربادي شروع ٿيندي. باهه ڏيو بالاچ کي سوٽ. مان بابا جي خون جو حساب بالاچ کان قيامت ۾ وٺندس. مارل ڀيڻ، بالاچ خان جو موت اسان جي بندوقن سان ٿيڻو آهي ۽ بالاچ خان جي موت کي عبرت جو نشان بڻائبو. پٽ، پهرين ادا مٺل آزاد ٿئي ته ان کان پنهنجي غلطي جي معافي وٺان، پوء ان ظالم بالاچ جي قبر ٺاهجو. چاچي، روشن جي رويي اسان کي رهائي ڇڏيو، نه ته ڪاڪو مٺل ڪڏهن جو آزاد ٿي اچي ها. هاڻي روشن سان ڪا به ڳالهه ناهي ڪرڻي. ماسڙ کي اسان پاڻ ئي ڇڏائينداسين. ناهي واسطو اسان جو روشن سان. ننڍا فقير وري اڏي چنڊا موهه پوندي آ، سڄو ڏينهن خراب گذرندو. ها پوپٽ فقير، جنهن ڏينهن به هي ٻئي چنڊا منهن پوندا آهن ته اسان جا اٺيل ڪم به خراب ٿي ويندا آهن. هل هل هلون ٿا. اڙي هيڏي اها ڪهڙي بڙبڙ ٿا ڪيو ها؟ ڀلو تون ڪير ٿيندو آهين؟ پوپٽ فقير کان سوال پڇا ڪرڻ وارو. مان هن ڌرتيء جو ڌڻي آهيان. تو جهڙي جابر کان سوال ڪرڻ جو حق رکان ٿو. مان ڀلو ائين ڪير رتڙي ڏيکار. مان ڪهڙو ملڪ ۾ ڪرپشن ٿو ڪيان ته مون کي ملڪ جو جابر ٿو چوين. اڙي بابا مان پوپٽ فقير آهيان. 10 20 رپيا وٺڻ وارو اڃا ايتري حيثيت منهنجي ناهي. اڙي هاڻي گهڻي ڄاڙي نه هڻ، هل هتان ته ڪيائين نه بڇڙو. هل. ڄڻ گڏهه وان هينگي ٿو. دل ۾ خواهش هئي ته بابا کي پٽ نه هئڻ جو احساس ڪڏهن به نه ٿيڻ ڏيندس. مردن واريون پوشاڪون پائي هميشه مرڪندي هيس توهان جي اڳيان. رابيل تنهنجي ڪاٿي آ مٺل؟ منهنجي اٿئي متان چريو ٿئين پر رابيل کي ڪجهه به ٿيو ته توکي قبر به نصيب ڪونه ٿيندي مٺل اهو ياد رکجانء. سردار بالاچ خان جو سهرو ٿيڻ وارو آهين، توکي ڪيئن مارينداسين؟ کلندا روز روهاري ٿو، ڪر قيد ڇڏي ٿو جان جگر، پاپ نگر، پاپ نگر. واهه هڪڙو منٽ ته. ڪٿي مان ڀليو نه آهيان ته تون گلبهار جو ڀاء حنيف آهين نه؟ ها روشن، صحيح سڃاتو اٿئي. ڀلا حنيف ڏي ته حال احوال. تو پنهنجي ڀاء جو پلاند بالاچ خان کان ڪيو يا نه؟ روشن، پلاند ته مان بالاچ خان کان ضرور ڪندس ۽ پلاند جي ڪري ته هت رهيل آهيان. بالاچ وڏو ظالم اٿئي حنيف، ٿورو خيال ڪجانء. مان پنهنجي سر سان ڪفن ٻڌي نڪتو آهيان. مرندس يا بالاچ کي ماريندس. محمد حنيف، جوان آهين تون جوان ۽ جوانن جو قدر هن روشن وٽ آهي. ته پوء يارو ياري روشن. الله واهي سدائين گڏ. اچ اتر. توبه مون کي اهو سانوڻ ۽ جبل مارائي ڏي. بالاچ خان توکي ڪچي جو ڪنڌار ڪري ڇڏيندو. مالڪ هوندين ڪچي جو. ويٺو ڪچو پڪو کائجان. بابا مان ڪوشش ڪندس. پر پوء توهان کي پارت هجي. سائين توهان صوبي کي نڌڻڪو نه ڪجو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. جانان دلڙي پوپري. چاهي. پوپري منهنجو توسان عشق آ، پيار آ، محبت آ، توکان سوا ديد نٿي پوي. مان مان تنهنجو عاشق آهيان، عاشق آهيان، عاشق آهيان. گلو تون ڪوڙو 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 آن، ڪوڙ ٿو ڳالهائين ها. نه اهو الزام نه هڻ، مان سچو، منهنجي محبت سچي، هر شيء سچي. I love you پوپري، I love you. مان ٺران، مان ٻڏي مران، منهنجي کٽ مٺڙي جي خالي ٿيلهي، صدقو وڃان ڪلٿري ڪبوتري، الله تنهنجو عاشق آن، عاشق. ولو، مون کي تو تي يقين ناهي، تون ڪوڙو آن، هڪ نمبر ڪوڙو الا. ائين نه ڪر، او گانو نه ٻڌو ٿي، عشق هو، عشق هو چرچو نه هو روشو نه هو، باهه جو شعلو هو گلدستو نه هو، عشق هو، عشق هو، عشق هو، ها قرآن تي عشق هيو، علي عشق هيو، عشق هيو. ولو دل چوي اڄ توکي هڪڙو گانو ٻڌايان. الله الله ٻڌاء. اي هوا آئون ڇو نه کلان مون کي پيار مليو منهنجو ولو مليو. جڏهن زال مڙس سان وري عشق به آهي ته پوء شرم ڇا جو؟ الله اڄ تون پهريون دفعو کلين ٿي مون کي ڏاڍي وڻي ٿي. هونء هميشه تنهنجو ٻوٿ ائين پاروٿي واڱڻ وانگر هوندو هيو. غلط چيو يا؟ ولو، مان به توکي ڪلام ٻڌايان؟ ٻڌاء سائين. درياهه جا گلا. اهو به ڪلام آ، شڪ ئي نٿو ٿئي. اڙي ٽيڊا هن ٽيم توهان کي اچڻ ضرور هيو. ادا ادا ولو اسان به توهان زال مڙس کي لڪي ڏسون پيا. اڇا ائين مڙئي ريهرسل ڪيون پيا دنيا ڪمائي ٿي فنڪاري مون دنيا مان چوان ٿو اسان به فنڪار ٿيون زال مڙس گڏجي ڊوئٽ ڳائينداسين توهان کڻي گهور ميڙي جو پنڙو. نه نه ڳائڻ ۾ آواز کپندو آ اهو آواز تو ۾ ناهي. آواز جي ضرورت ناهي پر ڍولڪ کپي. او ادا مان کي به مائي وٺي ڏي مان به ته گانو چوان ها. توکي گاني ڳائڻ جي ضرورت ناهي باجي جي ڳائي ته تون هجين بس ائين ڪجان هاء بيسرو هن ٽيم اچڻ ضرور هو توهان کي ڏائڻو نٿا ڇڏيو محبت ڪرڻ سان زال مڙس وچ. ڀلي اهو ملهار منهن موڙي وڃي. پر شيردل اسان جو دشمن آهي ۽ ان جو سر کڻڻو آهي. روشن اسان ڀلي شيردل جو سر وڍيون پر ملهار کي سارنگ ۽ غمدل وارن اسان جي طرفان دل ۾ گمان ويهاريا آهن. روشن انهن کي به معاف ڪونه ڪنداسين. سڀن کي ڏسي وٺندس. هيڏانهن هن شيردل جو وارو آهي. هن کي موت جو مزو چکايان پهريان. ڇو ته روشن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. روشن بابا جي قبر ميارون ڏني هوندي ته شيردل اڃا زنده آهي. شيردل جو سر ڪڏهن وڍينداسين؟ ادا نه ڪيو جهيڙو جهيڙو. جاويد، سوٽ ته آهي ڪلهه ٿڙيو. تون ته سياڻو هوندي به ائين ئي ٿو ڪرين. توکي ته امڙ اهڙي دعا ڪونه ڪئي جو وڃي جهيڙا ڪري اچ. آخر ڇو ادا جاويد ڇو؟ بابا کي هن شيردل ماري ڇڏيو ۽ ان کي معاف ڪري ڇڏيون؟ نه ڀيڻ نه. سوٽ، تون ڀلي جاويد کي پلي ڇڏ. چاچي جو پلاند مان ڪندس مان. ڏسجانء تون. سوٽ، تنهنجي پلاند پائڻ واري ڳالهه مون کي ڳڻتي ۾ وجهي ڇڏيو آهي. توهان پلاند ڪندؤ ته هو به وري پلاند ڪندا. آخر اهو ڪيسين تائين هلندو؟ شيردل جي نه اڳيان نه پويان ڪنهن ۾ دم آهي ها؟ روشن سان جهيڙو ڪندو اپسا ڀڃي ڇڏيان. تون سوٽ نٿي ڄاڻين، نٿي ڄاڻين ته هن دل تي شيردل جي لاء ڪيترو زهر ڀريل آهي. سوٽ، بالاچ خان اسان سڀني جو دشمن آهي. اهو توهان کان ڇو وسري ويو آهي؟ ياد آهي مون کي، چڱ طرح ياد آهي، ڪڏهن به نه وسرندو اهو بالاچ خان. هن جو به ڪنڌ ضرور ڀڃندس. تون منهنجا پراڻا زخم ڇو ٿي چاڪ ڪرين؟ چري ٿي رهي آهين ادي. روشن، تون هن جي ڳالهين تي ڪن نه ڏي. بس اهو ٻڌاء ته شيردل جي سيني تي فائر ڪڏهن ڪرڻو آهي؟ هر گهڙي هن شيردل جي تلاش هوندي جاويد، جٿي به شيردل مليو اتي جو اتي ماريندومانس، چرڻ جي به مهلت هن کي ڪونه ڏيندم. سارنگ ۽ ملهار کي هاڻي ناهي چوڻو ته توهان اسان سان گڏجي هلو ۽ هلي شيردل سان جهيڙو ڪيو. مون کي ڪنهن جي به پرواهه ناهي جاويد، پر جيڪڏهن ملهار کي سارنگ جي چوڻ تي ڪاوڙ لڳي آهي نه، ڪو لڳي، مون کي ان جي به پرواهه ناهي. ڀلي وڃي شيردل جو سڀ ساٿ ڏين، پر چاچي جو پلاند پاڻ ڪنداسين پاڻ. هو ته روڇن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. چار لوفر اڳ وٺي حملو ڪن ٿا، ماڻهو مرن ٿا. سردار بالاچ خان زخمي ٿو ٿيان ۽ پوليس هٿ تي هٿ رکي ويٺي آ، ريڙهو نٿي ماري، ڇو؟ بالاچ خان جهيڙو ڪرڻ ۽ ماڻهو مارڻ توهان سردارن جو روز جو ڪم آهي ته پوء پوليس ڇا ڪري ڀلا؟ پوليس انهن جي گهرن کي باهيون ڏئي ڇڏي، جيڪي بالاچ خان جا دشمن آهن. ڪچو پڪو ٿاڻو بڻائي ڇڏ. شيردل ۽ جبل لاڪ اپ ڪري ڇڏ. صوبيدار صاحب، سردار بابا سان رستي تي جهيڙو ٿيو ۽ شيردل هتي اچي حملو ڪيو. الله بچايو نه ته ويا هياسين مري. ڪمدار، منشي مکڻي کان ذرو به گهٽ ناهين. ساڳيا ئي سڱ آهن تنهنجا. ڇا ٿيندو هيو منشي مکڻو تنهنجو؟ صوبيدار صاحب، سڳو سئوٽ هيو، سڳو سئوٽ. تڏهن ته پرڪار به ساڳيا اٿئي ڪمدار. بالاچ خان اسان ڪوشش ۾ آهيون. پر جوابدار هٿ ڪونه ٿا اچن. توهان پنهنجو خيال رکجو ۽ تون به ڪمدار. سردار سائين، بابا رب توهان کي حياتي بخشي ڏي. مون توهان جي زخمي ٿيڻ جو ٻڌو ته منهنجي ننڊ ئي ڦٽي وئي. سردار سائين، بابا رب توهان جي ڄمار وڏي ڪري. توهان جي زخمي ٿيڻ جو ٻڌو، منهنجو ته سڪون ئي ڦٽي ويو. بابا هاڻي توهان جي طبيعت ڪيئن آهي خير سان؟ ڏسين ڪونه ٿو ته بالاچ خان تنهنجي اکين جي آڏو بيٺو آهي. مون کي اهو ٻڌاء ته سانوڻ ۽ جبل ڪٿي آهن؟ بابا ڪچي ۾ هوندا، پر توهان مون کان انهن جو ڇو ٿا پڇو؟ هو منهنجا يار ٿورئي آهن بابا. ڀلي تنهنجا يار نه هجن سوڀا، پر تنهنجا دشمن به ناهن نه. تون به ڪچي جو آهين، توکي انهن جي پڪي ٺڪاڻي جي خبر ضرور هوندي. نه ڪو، مون سان ته سانوڻ سڄي زندگي ڪونه ٺهيو. اهو ته سردار بابا جي مهربانيء جي ڪري ڪچي ۾ رهيل آهيان ڪمدار. توبه! مون کي اهو سانوڻ ۽ جبل مارائي ڏي. بالاچ خان توکي ڪچي جو ڪنڌار ڪري ڇڏيندو. مالڪ هوندي ڪچي جو، ويٺو ڪچو پڪو کائجان. بابا مان ڪوشش ڪندس پر پوء توهان کي پارت هجي. سائين توهان صوبي کي نڌڻڪو نه ڪجو. ڌڻڪو آهين، ڌڻڪو آهين صوبا. بالاچ خان جو توتي هٿ آ تڏهن ته زنده آهين. ها ها بابا توهان جو ته هٿڙو آهي صوبي تي. پوء صوبا وڃ وڃي ڪم سان لڳ، بيٺو چوان وڃ.